ہے بھائی جان، اے پورے میلے دا بازار ہار سنگار ہے بابا، ٻیڑے ہن، چڈول ہن، سب شے ہے۔ اے جہان دنیا تے ہے تے ایہو کجھ، ٻیا کیا ہے؟ اے سئیں مول صاحب ہن۔ السلام علیکم مول صاحب، کیا حال ہے؟ خیر ہے سئیں، ٹھیک ہو؟ کتھوں آئے وے سئیں؟ بس اسیں چوٹی توں آئے ہیں۔ چوٹی توں؟ جی ہاں۔ چوٹی بالا، چوٹی ترین؟ چوٹی بالا۔ اچھا، اے جے سفر توں؟ جی ہاں۔ میلہ ݙیکھݨ کیتے؟ جی ہاں سر۔ اچھا، او مقصد ڳالھ دا ہے، تساں کیڑھے ٹائم پہنچے ہوسو اتھاں؟ بس میں گھنٹہ ادھا پہلے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ چوکھے بندے وے نال سئیں؟ ترے چار بندے ہیں۔ اچھا۔ میلہ ہݨ ݙیہدے پئے وے یا پہلے ݙٹھے وے؟ پہلے ݙیکھ ڳیا سے، پہلے، ہݨ ݙیہدے پئے۔ اچھا، آخری بازار ݙیکھݨ آئے ودے وے؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ۔ ݙیہو کیویں لڳے میلہ تہاکوں؟ بہترین سے، اچھا۔ اچھا، اچھا لڳے؟ جی، جی۔ مہنگائی تے کائنی ہے جیڑھی؟ نہ، سے نہ کتھاں۔ او آہدن عمران خان مہنگائی کیتی، بھائی میں تاں عمران خان مہنگائی کائنی کیتی پیا۔ ہے بھائی جان۔ جی سر، جی۔ عمران خان اوندے بارے کجھ آکھسو، او تاں مہنگائی کائنی کیتی، چنڳا روح ہے، اللہ اوندی زندگی رکھے۔ آمین سے آمین۔ ساݙی نظر تے چنڳا ہے سئیں، مومن آدمی ہے۔ اساں اے کوئی سمجھدے ہیں جو عمران خان جیہا بندہ ایں دنیا دے وچ نہ کوئی آوسی نہ کوئی جاوسی۔ کیوں؟ اساں اے ݙیہدے ہیں جو 30 سال کنے حکومت کہیں دے بادشاہ دے ساݙے جیڑھے ہن، نواز شریف ہا، میاں محمد نواز شریف، شہباز شریف ہا، سارے ہن، انہیں دے کیتے خانہ کعبے دا در نہیں کھلیا۔ عمران خان ہک ایسا واحد وزیر اعظم ہے ساݙا، اوندے کیتے خانہ کعبے دا در وی کھلے تے انہاں نے ݙو دعائیں منگین، ہک پاکستان دی قوم، ݙوجھا پاکستان دی سلامتی کیتے۔ اللہ انہیں زندگی رکھے، مولا سلامت رکھنے۔ ہمیشہ میں دلی دعا کرنا جو اے ہمیشہ ہی قائم دائم رہون حکومت تے، اے وسدے رہون۔ حکومت تقریباً 20 سال کرن، جہاں تک میرا اندازہ ہے۔ اللہ انہاں دی زندگی دی خیر کرے، مولا سلامت رکھنے۔ اے بابا عاشق رسول ہے، مولا دے ملنگ ہن۔